كبران تخاتلت مدبنا تخاتلتي راديو دمس حرنت أهجرا هدت كاب كتما بارتي الله هجرش ودن كما يحضركم كما يوعلكم زي راديو دمس حرنت أهجرا هدت كاب كتما بارتي الله إيو مساخم راديو دمس حرنت أهجرا هدت كاب كتما بارتي الله هجرش ودن كبران تخاتلت مدبنا راديوكم راديونا راديو دمس حرنت أهجرا هدت كاب كتما بارتي الله هجرش ودن أب إفين سمانان شمنتن ميجا هرتز ركب كينو ناي حدا ساعات مدبو بقانقع تقرينيا انه يجمر مدبكم مدبنا مدب دمس حرنت مباري مسنايلو مدباتون مللاي زاكل قدماي كم تلمد سمناو زينا خلونايو اقدمنا جن لومي بخوري مسداد فنوانا ناي حدش عامت كل تشحن 16 سلازخونه بزعبا انقعب كعنان يوهنان بكل انقعقاتات إرترا خنقرب لكم كنفتنينا سعيبو خا أقداس مجلسي بسلف ديمقراسي حزب إرترا حدش عمت ودينا حدش عمت إن تكألا بزبل أقداسي أرستي لك ميزاناوي هلوات حزبنا هجرنا نزحبر كنا نببئنا مسؤمون زتفعلاليو زيماتات مستي بهلنان كبرنان زسامعو ناسنينا كان غرب كنفتنينا كساب موداتا مدبنا مسانا صنحو نعدمنا حيالو سباتينا ابزي نايلوم معلتي تواسينا زلنا موداتا كحبركم سلازي كم تلمود زلكم رئيتو خمون كال حبريتا معدوتاتن سددكم لنا بخبر تقبلنا أب قبر اخترقمو خاب حج خنسرعهم خلنا نحبر تساتفنتكم كعايفة لأننا ندبلنا خمت لمود ستوديونا قطر السلكي قد تاخترخبونا مستدلو 031 26 10 9 كاب هاجرش ودن كاوص أي مزخون كا 0046 31 26 9 ندويلكم كا حساباتكم تقولسو حنقو فايلنا نقبلو حمس نبانا خبر كادقي منا نحبر بتوساخي دحر قرب دقائق عبر الزينة خطوكم يه بعبي أخ جمرة سلازخون كونايزي كبر حدش بعال كمون ناي لدت كنك تصل إنا سنة مكتتال نايلو مزنبولكم صحيح قلتاي دحرق رب دقائق بقى إنه أبر استنا خناتنا
أرئست زينا علت كلتة طري كلتة شحن 16 عامة مرت فرنجي ساعة حادة دحر قطري سناي من نيوت يوهانا أب كل خرنعة عالم تركبوا إرتراويان أحواتن أحاتن كم كلهم دك سبات دليت فتحن سلامن سناي من نيوت بالتفعل على قنقاتنا هاجر نا إرترا خان قرب كنفتنينا هاجر شودن أب هاجر شودن بمبل بحتي مالت كل تشعين 16 زت تغيروا حقتات عقد استزبلنا ممكن حبر إنا እንደገና شودن ناي بتصحفت من محدار ناي سدتنياتات هاجر شودن علاو مجلسي بزح سدتنياتات حبيرو هاجرات أوروبا 28 نإرترا يكون مول أفريقيا حجز كبا مدباتن سريعين أب جبرخ ترجم تسامعين ملاخ سرعات هجدف أنصارتي بمرماريت كوميتي زقربة كسي سقط زمته يكايتكم دلو زرزر كان قربينا أمود أتاقع حصر زبالو زيناتات تتقاطمو بكبابينا نابنت ناي ناقفا باتيرا تمالي توديو مالتيو كم أون زيمبابوي باتيرا ناتا قديفا ناي شاينا نحبرينا أب أوغندا خم تلمودا نفسه كف عمس زكايدو محرت كلتشح لعل كلتشح زغون أسرات كتهبيا ناي مودة أتاقع أني ملاخ سرعات هكذا باباس نخ مرس أو رأتيلو أمودة أتاقع سعود عربيا نيقبنياتات مس أشبرتي نموت فريدة زبلو كخونيوم دحر قرب أب زرزر زينا خنقتينا زينا بزرزر سلام كلنا رقص حميد يكبرنا رقص حميد يكبرنا رهوة حبس ملوتنا
سلام كبابينا سلام حميد يكبرنا سلام حميد يكبرنا كبران تخاطلت مدبنا سناي من نيوت حدش عمت كلتشحن 16 عمت مرت فرنجي كبر تبع حيال وصع تقدلاي حزب إرترا أب سدتن أوشت هاجرن اتنبر تبع وصع حزبنا عمت كلتشحن 15 حليفة نعمت كلتشحن 16 عمت كم نقبلها حدا معلت خوينو إذا عمت زياخا عمت عنا مسرتها وصل زخنة عمت حرنت كا تثبيت حزبنا سلا زخنة بسرعة حقي اتم حدر إرترا بسبقاو خبري زو حسلو عمت كتكون لنا كم راديو دمس حرنت بزيادة خا كم أبلت سلفي ديمقراطيس بإرترا يوهنا انقع أبقى عنا نبل إذا ترح زي كونه بزا أقات أمي زخاء اتتسفان بانا حادنتن كفيتو زلو ركبن زيتي فرانكفورت جمري نام نايروبي زغصل زلو عوت زخونه ركب ملوء دقفنا إنا الرقاقصنا إذا مالت لومي بوليتيكاوي ودبات سلفتات تراخيبا كسامع خلوا صباح تسريع زلو خاء كلن سيفيكان محبرات تراخيبا كم أخ قبرا دحر صباح كا كلن والثاني عب عالمنا ميديا سلزخونه ناي ميديا تساتفت كلن إرتراويان كا كفلن نتا إن داليان نبهجا بسرعة حقي تم حدر هاجر إرتران كبري ود سبز حلو لا إرتران نمسرات تعطيقن سلزلوا هيا نبقس مبال دقيمنا سناي عمت عنا سناي عمت حرنت نتعاتق من محضر كفلي راديو سلفي ديمقراطيس بإرترا كاب كتما بارتي اللي حاجر شودن سيداتي سادتي مستمعين إذاعة الحرية إذاعة صوت الحرية تبث من مدينة بارتيلي ضواحي تبوري تجدونها على الFM 88. إذاعة صوت الحرية تهني كل الشعب الإريتري الأبي بمناسبة السنة الميلادية الجديدة 2016 في داخل الوطن والمهجر. نتمنى من الله أن يجعلها سنة خير وبركة للشعب الإريتري المكافح صاحب التاريخ المشرف، وأن يعم السلام في وطننا الحبيب، وأن ينتصر الحق وتكون نهاية كل ظالم ومستبد. المستمعون الكرام، نحن في إذاعة صوت الحرية نثمن ونقدر كل الجهود التي بذلت في كل من فرانكفورت ونيروبي من أجل توحيد الفصائل الإريترية ومنظمات المجتمع المدني، من أجل تحقيق الأهداف المشتركة وطموحات الشعب الإريتري لغدا مشرق ينعم بديمقراطية واحترام الرأي والرأي الآخر وإقامة دولة القانون. عاش الشعب الإريتري حرا أبيا، المجد والخلود لشهدائنا الأبرار. حيسام وحيسات متنسياتنا داعت صوت الحرية من مدينة تبوري FM 88 يوم عمل بمناسبة حداث سنة كل 1010 قل كل شعب إريتريا اتعد وتخارج لها ليكم سنة خير وبركة قلنا وقلكم. وبالمناسبة فرانكفورتي ودي نيروبي لقبا اجتماع حمدينا زيادة نحمدكم وشكركم. وبداعتنا FM 88 لا تتبهل بها يعني شكر عدد الأولى من شكركم. شكرا لكم وكل عام وانتم بخير. نكي أمر حديثي ليناس حد شكاولتا داعتينا في FM سخط رغند سخطتا مدينة تبوري تلت الأقصى ناوكي شنورنتي على ملوء لهم بدن آخر إريتريين أمر حديث أمر مبروك أخن تدي يكون كد ناوك إريتريا هم بدن آخر دي برا إريتريا لد منطقة بدن آخر دي وناوك إن شاء الله أمر أن تخرج ينقول أرسنا أمر بكيت خرا خنن بعال بكيت خرا خنن نادك الإريتريين على لمع فال
عسب الجدا سلام كما حيو أي فادتك سريقا للجدا أكنها بو سنة دكوي سنة كيرا يوم إيشا مقالا آفيتانا سلامة قلان كمين كيسو كبران تخططلت مدبنا مبار بتون تشعت عنقاتات ناي هاجرنا انقع هبك عنا إلناكم ألنا شودن أول قوم تاني هافتاوي توت أب تقمت أي هاجر شودن زوج ألو حيال لو تقم تجبره بعلي تفليتو أب كل تشعين 16 عمت أب إنه أتوازن لنا كابت إنه خفلق أرز هاجراو تسجّاني هاجر شودن مقدالن موسخن كم زلوا أبزوهاب هاجز نترى ثنياتات ناي حمام ناي كنكون قلعو أما قعزيا وزته لو تخم زلوا بعلى 30 حدا تحساس كل تشعين 15 عام تمرتني فرنجي بعلي وقعي أم علتو غازيتا كم تجلس تحبيرو كاب أمنت متقاس مجمرتا أقداسي كله تقمات أي فلتوز قبا أب أقلقلوت مقعزيا جزية ورق إسلو زخنة نايمو دونغاي قد محجي حدا ساعات اندحر دونغيا بابور خون أوتوبوس وزته زوهاب زنباري كحسا حجي زخنة يخون مقعزيا أب بابور أب سبور فاغن أب تونيل بان أب أوتوبوس كاب عسرة دغنل علي اندحر دونغيا اتا مقعزيا ملو كحسا نايتو تقعزاي كوهاب كم مخانو بعلي تحبيرو زخاء كاب 1 أبريل كلتشعين 16 أب قبر خمزوعل تحبيرو كالاي أقداسين معبي قول عزوهاب زنبره إتي كلتمئتين 25 كراونا معال زنبره كاور هي كاتيت كلتشعين 16 جميرو كلتمئتين 50 كم زخون توسينو سالساي بنزين كاب تحجز اللو باقا 40 شمونتون أوري كوسخ كم مخانو نفتخ 53 أوري كوسخ كم مخانو زخاء كاب حدا تريد ما زحالفت مال مالتيو كم جمره نقولو يحبر بتوساخي إتي أقداسين أبز هاجر زخونه قول عام كنخان معباي أبون أدن مبزحته أن أديتاس لزحبه بأم زنبران حسانات حجي ود تبعتيو 6 معلت زنبران ناي قدنا 9 معلتي مصدقو كوعلن كحزن كم زلوها إذا خا نزي توسنيكم خصلكم خانو توسينكم زلو كل تقمات أي هاجرش ودن كفلت أزقبا مسرة حطكم خانو نحبر هاجرش ودن اندجنا بقداي سدتنياتات أب هاجرش ودن عقبة زحتو سدتنياتات اللي على 260 شح بسيهم تمالي على 30 حدا ناي هاجرش ودن بصحفة محدار تقلال محداري أندرس دانييلسون كم زحبرو بعلة حدا ورحي حدا كلتشعن 16 جميرو لك اعتقصري وقعو مجلس ناي هاجرش ودن لعلى عقمنا بزح سدتنياس لازموتنا بزحية لأجباب كنسرعو على الناخبل نمل حزب شودن حلفتي ناي هاجرش ودن أتنكرو أندرس دانييلسون بنتصر زحبرو انتهاليو اتحبريتا بالكع أب هاجرش ودن أتيوم دلو سدتنياتات 262 شحن شمونت 270 شوعتن سدتنياتات كم زاتو إذا خا درب نايتي بشعين شعتن 290 كلتن زبس حزاتونا إيو إلو إتزيادة دسمبت جني بال أندش حد حمسيت نايزم أتيوم زلو سبات 35 شحن 360 شعتن قلعت بينهم بزي ولدي زموصو إيو كبل حبيرو إذا خا بزغلت أفا وبقوبو انت زي مدي منالون انت زي آلينا ينكا أقداس تنكي خمز غيل نمنجستن نقولو زملكوتون كم زحبره تفليتو أقرات أوروبا كمتي أقدموا بزح كعلولون تصنحي ناي تن 28 تن هاجرات أوروبا ني سلوس عالم مالت زي معبلا هاجرات حاجز كوهابكم مخانو اختكس تصنحو بفلاي بقدي هاجرنا وتصعتي إرترا خزربلو تصنحها لومي إنه تن 28 تن هاجرات زت سما معلو إتين إرترا وهاب زت مدب حاجز كجمركم مخانو حبيرهم
እዚ ኸኣ ኣብ ድኽነት ናይ ሃገር ኤርትራን ደቂ ሃገር ኤርትራን ኣብ መዓልታዊ ህይወቶም ዝተሓተ ታሕተዋይ ክፍሊ ናይ ትውፅእ ህዝቢ ዝእለየሉን ዝሕገዘሉን ኣብቲ መዓልታዊ ህይወት ክስርዓሉ ዝውዕል ከም ምዃኑ ጠቒሱ እዚ ግና ኣብ ትሕቲ ኣኽብሮት ሰብኣዊ መሰል ጥራሕ ክትግበር ከም ምዃኑ ማን ብንጹር ኣቐሚጥዎ ይርከብ እዘን ሃገራት 28 ን78 ሃገራት ኣፍሪቃ ብኸምዚ ናይ ኤርትራ ተመሳሰለ ዝውሃብ 30.5 ቢልዮን ኤውሮ ሰሊዑ ከም ዘሎ ኸኣ ሓቢሩ እዚ ኸኣ ካብ 2014 ካብ ዓሚ ጀሚሩ ክሳብ 2020 ዝፍጸም መደብ ከም ምዃኑ ኸኣ ኣነጺሩ ሓቢሩ ክብል ሓርነት ኦርግ ናይ ኢፒዲፒ ሰልፊ ዲሞክራሲ ህዝቢ ኤርትራ ርእሲ አንቀጽ ኣብኡ ኣቲኹም ክትረኽቦ እሱ ዘምጽኦ ኣገዳሲ ሓበሬታ ከም ምዃኑ ንሕብር መንግስቲ ኤርትራ አንጻር ብመርማሪት ኮሚቴ ዝቐርበሉ ክሲ ጽዑቕ ዘመተ ይካየድ ኣሎ መንግስቲ ኤርትራ አንጻር ብመርማሪት ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኤርትራ ዝቐርብ ክሲ ጽዑቕ ዘመተ ጀሚሩ ከም ዘሎ ይፍለጥ እቲ መንግስቲ ብኣቦ ወጻኢ ዝርከባ ኤምባሲታቱ ኣመሓላሊፍዎ ዘሎ እቶም ድሕሪ ናጽነት ኣብ ኤርትራ ዝወጹ ብፍላይ እቶም ሃገራዊ ኣገልግሎት ዝፈጸሙ ኣብ ኤርትራ ኣባላት ሃገራዊ ኣገልግሎት ኣብ ዝነበሩሉ እዋን ዓይነት ምግሃስ ሰብኣዊ መሰላት ይኹን ናይ ጉልበት ምዝመዛ ከይበጽሖም ከምዘይ በጽሐኩም ክትክትሙ ዝብል ኣገዳሲ ንዕኡ ማለት እዩ ነዚ ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለም ሕጂ መጀመርታ ጀሚርዎ ዘሎ ኣብ ስዑድያ እዩ ሕጂ እውን ኣብ ዓዲ ጣልያን ክጅምሮ ከም ምዃኑ ቆጸራ ተገይሩ ከም ዘሎ ተፈሊጡ መርማሪት ኮሚሽን ሰብኣዊ መሰላት ንኣስታት 600 ኤርትራውያን ብምዝራብ ብዘዳለወቶ ጸብጻብ ካብ ኤርትራ ከቢድ ሰብኣዊ ምግሃስ መሰላት ከም ዘሎን መብዛሕቶም ቶም ኤርትራውያን ከዓ ናይ ግዜ ገደብ ዘይብሉ ጉዱድ ሃገራዊ ዕስክርና ዝሃቶም ምዃኖም ጠቒሳ መንግስቲ ኤርትራ በአንጻሩ ንዝቐረበ ጸብጻብ ዝጻረር ናይ 6,000 መንእሰያት ክታም ዝሓቆፈ ሰነድ ብምድላው ጸብጻብ ክቃወም እዩ ነዚ ንምትግባር ድሮ ዘመተ ኣብ ስዑድያ ጀሚሩ ኣለኹም ትዝበልና ከምኡውን ኣብ ሃገር ጣልያን ብዓርቢ ዕለት 25 ታሕሳስካ ኣብ ሪያድ ዝተገብረ ኣኼባ ምንጭታት ናይ ተፈላለየ ማዕከናት ክሕብራ ጸኒሐን ብፈገና እውን እንሆ ኣሕጽር ቢልና ክንሕብር ኢና ዓቕሊ ጽበት ህግደፍ ሰራም መደሙ ትማሊ ሓለዋ ሰውራ ሎሚ ኸኣ ብባዶ ሰለስተ ዝፍለጥ እናተቓልዐ ይመጽእ ኣሎ እዚ ኣርሜንያዊ ጉጅለ ገባት ስርዓት ህግደፍ ኣብ ገምገም ጥፍኣቱን ዕንወቱን ይጓዓዝ ምህላው ዝሕብረና ዘሎ ይመስል ብልክዕ ንምግላጹ ኸኣ ኣብ ውሽጢ ሃገርና ኤርትራ ብሓጺናዊ ኣረማዊ ግፍዕታት ዓዘባታት ማእሰርቲ መግረፍቲ መጭወይቲ ምርሻን መቕተልቲ መሳሪኡ ገይሩ ድሂኹ ከም ዝርዒድ ንጻዕረኛ ሓያል ህዝብና ብጩቕ ከም ዘይብል በቲ ሕሉፍ ጨካን ዝኾነ ወተሃደራዊ ምልመላ ሙሉእ ሕብረተሰብ ኤርትራ ዝነበሮ ባህሉን ልምዱን እምነቱን ሕጉን ገዲፉ ረሲዑ ብሓደ ናይ ህዝባዊ ግንባር ኣተሓሳስባን እምነትን መደብን ድሌትን ክግዛእ እምበር ካልእ መተካእታ ከየማዕዱ ከይሓስብን ብሬን ዎሽ ሕፅበት ሓንጎል ገይሩ ኣብ ትሕቲ ጨካን ግዛኣቱ ናይ ሓደ ውድብ ታሪኽን ዕላማን ክትግብርን ክሰርሕን ከም ዘሎ ብሩህ ኮይኑ ይረአ ኣሎ ንሕና እቲ ልክዕ ካብ 1961 1991 ዝተኻየደ መሪር ከበት መስዋዕታት ተኸፍሎ ተጋድሎ ታሪኽናዩ ብልክዕ ከዓ ንኣምነሉ እንተኾነ ግን እዚ መላኽ ስርዓት ነዚ መንእሰይ እዚ ይኹን ንኹሉ ህዝቢ ኤርትራ ብሓይሊ እቲ ኣነ ዝነበርክዎ እቲ ኣነ ዝኣምኖ እቲ ኣነ ዝሓለፍክዎ እቲ ኣነ ዝቆሰልክዎ ከምቲ ኣነ ዝጠሜኽዎ ዝጸላእኽዎ ከምቲ ኣነ ኣብ ስንጭሮታት ኣብ ጎቦታት እናሓመምኩ እንዳሞትኩ ዘበልኩ ልክዕ ከምኡ ኹኑ ዝብል ሕጂ ኣብ 2015-16 ንህዝብና ብግዲ ናብ ከምዚ ከጻጥሖ ከሎ እንታይ ይኾን ይበሃል ስለዚ ሕጂ መግቢ የለ መድሃኒት የለ ከምኡውን መብራህቲ የለ ሃገር ተዓኑ ከም ዘላ ህዝቢ ይብተን ከም ዘሎ እዚ ግናይ ሽግ መልያኽ ስርዓት እዚ ሕጂ እቲ ኣብ ላዕሊ ጠቕስናዮ ባዶ ሰለስተ ዝፍለጥ ናይ ጸጥታ ናቱ መተካእታ ናይ ሓለዋ ሰውራ ክንደይ ጀጋኑን ክንደይ መትካላት ህዝቢ ኤርትራን ባህሉን ልምዱን ደጥፈ ሕጂ እውን ኣብ ኩሉ ወጻኢ ዝርከቡ ባዶ ሰልደ ከማናዕቑ ሓቲቶም ደለይቲ ፍትሒ ተመሲሎም ኣብ ምብታናን ኣብ ምብርዓምናን ይቃለሱ ከም ዘለዉ ፈሊጥናዮም ኣለና ስለዚ
ملاخي قباتي أرمناو سرعة حزب عيو جزا غير وزلو حجي كم تعوته غير يوصل الله حجون كوصلوا إياه سلازي كل دلاي فتحي كبقصلو زلو أقداسيو نبل زيادة أقداس حبريتا دي كم زخت قصن حبل علي حجون انتخني أب كتمانا ختما يتبوري بعلا تسران سلستن تكمتي كل تشعين 15 سنيحون أب إرتراو مأخل أب باكا فيغن شوعاتي ناي هاجر شودن اسفتي مسيوم زق الحو እንደገና ኣብ ስቶክሆልም ኣብ ኤምባሲናይቲ መላኽ ስርዓት ከይዶም እዚ ዘሎ ስእሊ ናይ ዓድኻ እስኻ እንታይ ትምለሽሉ ምስ በሉ ኣፈራሪሑን ዘይ ምዕቡል ዘይ ለባም ዝኾነ ነቶም ናይ ኤስፔዲ ተቐቢልዎም ግን ብዘይ ገድስ መልስኻ እንደልን ከይተገደደ ዝሃቦ መልሲ ብፈኸራ ኣቢሉ ትፈከሮ እንታይ እዩ ሓሰውትዮም ዚኣቶም ክሓትዮም نحنا مالتي دليت فتح كلنا بمل العالم زلنا كريكم يخبل فكروا انتي خرينا حج حدش حبرت عم دلو نزي زي ابس باكا فيغن زت خايده كمون اب امباسي ارترا تخايده حجون كم تنعي على سران سلستن اب تلفزيون ني هاجر شودن كزرغح تدالي سلازلو نعو نمقوام سلاماو سلف خكايت كم مخانو بهاجر شودن تبيلو سلازي كل هذا لاي فتحي ام محبر زلا يكون زي لها إزي حقنيا هالوات حزبنا مغلاص كن اتقلو خمزلنا كم ردي دمص حرنت نقول حزبي يصوع باتيرا نقفا مقيار لومي ابقيو رادي رينا خمس حبرو مقيار باتيرا تمالي ربع على 3 حساس كل تشعين 15 كبقعيلو يكون مبربات إيران أقفانا يمقيار جزيلومي أبز زازملو حيالو أنتنا اجتماع كلوت انتقالات زنورون بات إيراق غيرو 5 قالوا كافتفال عليه كبابيات المسائي حبريتها يرد من قصب زعوجو مسرت بات إيران يمقيار جزي كاب 10 شمن تحدار كساب 3 حساس كل تشعين 15 ترح مخانو انت عملكته بسنكت مسرح مقيار ترأز تفال عليه مسانا خلات جن أوشت يخونا وسأي مقيار مسرح قص المخانو بوغاناتي يموتو كوينو جن منجستي إذا منجستي زين بعد إيرا زغيرو زلو أورا مخنيات أبانكتات وصاي فالول كيدو نزلو بزح جنزب أورا أب كورا بتهاجرات بفلا أب السودان كسلا أبور السودان قدارف بيدول كسبات تتحاج نزلو بزح جنزب مكوس هرب هانو خا صحيح وقعه حكي كوينو الله مسرح مغيار بعد إيرا نقفا أبعداقات وسخي مزرقح مفتارو نحرتسبنا مالت أوش زلو عداقا نهرو سقاب زبلعوان ستيوان حزبنا تجنعهم كم زلو يفلت اتاناتهم جنزب قد محجي بشوعات شمنته لو محجي بسلسته بصيحه 5 لخا يرفلت حتصير زينا زيمبابوي بات إيرا تشاينا يوان كتقم مخانا تقلص بسنكي زقبابا غزار سابات إيرا زي بالله زيمبابوي ناي تشاينا بات إيرا يوان كتقم مخانا تقلصو من كسي زيمبابوي خا امسايا نايزي تسرزلو عدا تي زبص زي زغبرت له خاني 4 مليون دولار عدا سلازلو مو منغستي تشاينا خا كدمسلا خمخانو ايو مرحت افريكا حساب كندي بامعد دقم امعد درهب امعد دقات تصاود بلي تصاود خمزلو زي مراحينا ايزي منغستي ناي اوغندا ناي زيمبابوي كمان حساب كندي حدغنيا مخانو يفلت ود 9 عمت بريزيدنت روبرتو ماغابي بايتا زبيت نزلو قطبات هاجر مبربار كاب زغبرو صعري نعلناي 35 عمت سلطانو معقاب زخلو بوليتيكان بلكان صعرات كم زكايت دولو خا ينجر قدام افريكاويان مرحتي اوغندا بمخنيات حدش عمت اسرات تمحر كم تلمود اب استفاله يخرنعات عالم حدش عمت حدش هيوت حدش تسفا سلازخونه منجست اوغندا ابنتاويت هاجر كوينا ختغلص اب افريكا بمخنيات حدش عمت لعل 2000 اسرات محرت كغبرلهم اغلغلوت بيت مأسرتي اوغندا محرت نخغبرلهم 2500 نا بيت صحفه بريزيدنت اقربهم زلو معكنات زينا زي مونيتر الرغاغيصو بمخنيات حدش عمت هاجراوي ويكا هيمونتاو بعلات زفالالي هاجرات اب اسرات محرت ناي مغبار لمدي كم زلون كايفلت أقراويان تطبقت سواء مسالات أساس 10,000 أسرات كم زلوا تقلص إيرتراغن بمخنيات حدش عمت يكون بخالي بعلات أقات أمي زخونة محرت كم زي تقبر يفلت سلازي أبنتاويت أوغندا أغنع نبل
أب سعودة عربية أبناي أشبرتي أشبرتي مالت أبزيهم ناي ECC ولا داعش وكمون الشباب تساتفكم بمبال 40 شوعة سبات نموت فريدو معلتاو غازيت هاجر شودن SVD بعلت كلته ورحاده كلتشن 10 سجن كم زحبرو منجست السعودية عرب 40 شوعة سبات أبتي جبري شبرا زت إيد زلوا من زت تساتفون بزحالفة قدام نايموت فردي كم ذهبهم حبيرة زم 40 شوعة 40 حمشتن كابهم دك سعودي خونو خلو حدا قبصاوي حدا خاودي شات مخانهم كا يجلس أبتهاجر أب عمد كلتشن 10 وحمشتن 240 حدا سبات نايموت فردي كم زجبرت كا أب مزجباتنا علم يفلت كبران تخطتلت مدبنا بأري نايلومي حصر زبالة زينانا 5 نيرو كابز تقصيل مبار نتا كبرتي علت ناي حدش عمد حصر ناي حدش عمد قريت حريو ناي تقري خقابزوكم إيه رهوة حبس ملوت أنا فغري السلام نيت كلنا رحوس عميت يقبرنا رهوة حبس ملوت أنا سنيت سلام كبابينا سلام عميت يقبرنا حدش عميت أبكي عنا خيب دليت عننا أخاخيرو نخلنا حدش عميد أبكي عنا سيسنا أنقوى عزي أبكى عنا سيسنا أنقوى عزي أبكى عنا رهوة حبس مولوت عنا فغري السلام من كلنا رحوس عميد يقبرنا رهوة حبوس ملوتنا سني سلام كبابينا سلام عميد يكوننا سلام عميد يكوننا رهوة حبوس ملوتنا فغري سلام من كلنا رحوس عميد يقبرنا رهوة حبوس ملوتنا سني سلام كبابينا رحوس عميد يقبرنا سلام عميد يقبرنا حدش منفس ساعة عمو كلهم بحقوس تحبشهم كلهم كسحقوا تتقاسي تباركوا رأخوا ساعة عمو كوران تخطتلت مدمنا مباري دقيبنا رحس بعل عدش عمتت عنا عمتا حرنت يقبرلنا كابز مغصال مباري اتزوالكم ارستي رس عنكت ناي سلفي ديمقراسيس بيرترا عمتا فانينا عمت إن قبل اتبل مهاريت عنكس إنها نقرب لكم عمت أفانينا عمت إنكن قبل ببدرجو سكند دقيق ساعات معلتي سمون ورحي دحرد ما عمت زبلون كالوتن نايجزي معك أنيتات اللونا
ብፍላይ ዓመት ኣብ ብዙሕ ኣጋጣሚ ከም መዐቀኒ ግዜ ንጥቀመላ ማእከላይ መምዘኒ ግዜ እያ። ዕድሜና ብዓመት እዩ ዝልካዕ። ኣብ መስርሕ ፖለቲካዊ ምንቅስቃስና ኮነ ካልእ ዕማማትና ድማ ናይ ክንዲዚ ዓመት ፕላን ክወፅእ እየ ወይ ኣብ ክንዲዚ ዓመት ጉባኤ ክካይድ እየ እንዳበልና ንናይ ዓመት ማእከላይ ናይ ግዜ መለክዕነት ነጉልሖን ንሰርሓሉን። ሓደ ዓመት ወዲእካ ናብ ሓድሽ ዓመት ክእቶ እንከሎ ድማ መጻኢ ኣገዳስን ብተስፋ እትጽበዮን ክኾነልካ ትምነየሉን መሰጋግሮ እዩ። መጻኢ ዓመት ናይ ሰናይ ኣሳልጦን ሰላምን ክኾነልካ ምምናይ ድማ ኣካል ባህልና እዩ። ንመጻኢ እንታይ ክንሰርሕ ወይ ናበይ ክንከይድ መደብ ከም ዘለና ንምእማት ድማ ኣብ ከምዚ ዘለናይ ዓመት ናይ ምፍናውን ሓድሽ ናይ ምቕባልን ኣጋጣሚ ኮይንካ ኣብዛ ትመጽእ ዘላ ዓመት ከምዚ ክገብር እየ እንዳበልካ ምምጽባዕ ዝተለምደ እዩ። ሓድሽ ዓመት ክትኣቱ እንከላ ሓድሽ መደብ ይወፅእ፣ ንምትግባሩ ድማ ቃል ይእቶ። እዚ ናይ ሓድሽ ዓመት መደባት ክሕንፀፅ እንከሎ ምስ ናይታ ዝሓለፈት ኣረካቢት ዓመትን ምስ ነወይቲ ተረካቢት ዓመትን ምትእስሳር ከም ዘለዎ ክዝንጋዕ ኣይግባእን። ንኣብነት ብዛዕባ ሓድሽ ዓመት 2016 ክንሓስብ እንከለና ካብ 2015-2017 ነፂልና ኣይኮንናን ንሓስብን ንትልምን። ምክንያቱ 2016 ኣብ 2015 ዘይተመልአ ዋኒን ናይ ምምላእን ኣብኣ ዘይተወድአ መደባት ድማ ናብ 2017 ናይ ምርካብን ግዴታ ስለ ዝህልዋ ክንዲ ዓመት ዝኣክል ገዚፍ ናይ ግዜ መዐቀኒ ወዲእካ ናብ ካልእ ክንድኡ ዝኸውን ናይ ግዜ መለክዒ ክስገር እንከሎ ነቲ ዝሓለፈ ይኹን ነቲ መጻኢ ዝምልከቱ ሓደ ጉዳያት ምድህሳስ ዘይስገር እዩ። ኣብ ዝሓለፈ ዓመት ሃገርናን ህዝብናን ብሰንኪ ጉጅለ ግድፍ ካብ ኩሉ ዓይነት ሕሰምን መከራን ኣይተናገፉን። ኤርትራ ሕጂ እውን ሕገ መንግስቲ ዘይብላ ሃገር እያ። ብብዝሒ ስደተኛታታ ድማ ካብቲ ደድሕሪ ሶርያን ኣፍጋኒስታን ተሰሪዓቶ ዘላ ሪጋ ሳልሳይ ደረጃ ኣይወፀትን። እኳ ደኣ ጉጅለ ህግደፍ ነዚ ኩሉ ኣበሩ ሓቢኡ ዘየለ ጽቡቕ ዝመስል መሲሉ ምስሊ ሒዙ ብምቕራብ ካብቲ ኣትይዎ ዘሎ ተነፅሎ ክወፅእ ብዙሕ ፋሕተርተር ዝብለላ ዓመት እያ ነይራ። ብኣንጻሩ እቲ ብህግደፍ ክሕባእ ዝጸንሐ ግህሰት ኩሉ ዓይነት መሰላት ውድብ ሕቡራት ሃገራት ብዘቆማ መርማሪ ኣካላ ብዘቐረበ ዳርጋ 500 ገጻት ዝሓዘ ጸብጻብ ዝተቐልዓላ ዓመት እያ። ኤርትራውያን ተቃወምትን ደለይቲ ፍትሕን ድማ ነዚ መርመራዊ ጸብጻብ ዘለዎም ደገፍ ንምርኣይ ክሳብ ሕጂ ተራእዩ ብዘይፈልጥ ተሳትፎ ኣብ በበይኑ ናይ ዓለም ኩርናዓት ብፍላይ ድማ ኣብ ጀነቭን ዋሽንግተንን ሰፋሕቲ ሰላማዊ ሰልፍታት ዝካየዱላን ንመጻኢ እውን ተቃውሞኦምን ብዝሓየለ ደረጃ ንምቕጻል ቃል ዝኣትወላን ዓመት እያ ነይራ። ደንበ ተቃውሞ ኤርትራ ኣብዛ ዓመት እዚ እውን ምስ ኩሉ እቲ ፍታሕ ክምምፅእ ዝረኣዮ ፈንጠርጠር ካብቲ ትሕቲ ተፅቢት ህዝብና ኢና ዘለና እናተባህለ ክግለጽ ዝጸንሐ ኣተሃላልዋ ኣይወፀን። እቲ ካልእ ኮይኑ እቲ ዝጭራሓሉ ናይ ሓባር ጽላል ናይ ምምስራት ጻዕሪ ደንበ ተቃውሞ እውን ወላ እኳ ኣብ ኣጋመ ወዳእታ ናይዛ ንፋነዋ ዘለና ዓመት ናይ ፍራንክፈርትን ናይሮብን ኣኼባታት ዝፈጠሮ ተስፋ እንተሃለወ ገና ሩባ ዘስግር ዓወት ኣየመዝገበን። እዚ ክበሃል እንከሎ ግና ኣብ ክልል ውድባትን ሰልፍታትን ዝተኻየዱ ኣኼባታትን ጉባኤታትን ኣይነበሩን ማለት ኣይኮነን። ኣብ ሕድሕድ ዘይምክብባር ምኳር ምጽውዋር ኣብ ነፍስኻ ዘይምትእምማን ድኽመታት ንምእራም ኣብ ክንዲ ካብ ውሽጢ ጣጤኻ ብንጅማር ናብ ደገ ምምዕዳው ብዘይካ ብሓባር በይንኻ ከም ዘይትዕወት ብተግባር ዘይምእማን ወዘተ ዝኣመሰሉ ድኽመታት ኣብዛ ነፋንዋ ዘለና ዓመት እውን ካብ ደንቢ ተቃውሞና ኣይወፁን። ወደ ኣብ ገሊኡ ዛዕባስ እቲ ክእረም ዝተጸበናዮ ድኽመታት ዝያዳ ዝሳዕረረሉ እውን ርኢና። እዚ ክበሃል እንከሎ ከም ርዱእ ንምውሳዱ እንተዘይኮይኑ ነቲ ኢትካ ዘይመልእ ዝተረጋገፀ ውሱን ዓወታትን ናይ ሕጂ እውን ይከኣል እዩ ክንቅጽል ኢና ዝብል ኒሕን ተቓለስቲ ኤርትራውያን ደገፍቲ ለውጢ ብምዝንጋዕ ኣይኮነን። ሰልፊ ዴሞክራሲ ህዝቢ ኤርትራ ኣብዛ ነፋንዋ ዘለና ዓመት ሒዝዎ ካብ ዝነበረ ቀንዲ ዕማማት ምክያት ካልኣይ ሰልፋዊ ጉባኤኡ እዩ ነይሩ። ከምቲ ዝተለመ ድማ ኣብዚ ንምድላው ዳርጋ ሓደ ዓመት ዝወሰደ ኣብ ነፍሲ ወከፍ 4 ዓመታት ዝካየድ ጉባኤኡ
ዓበይቲ ኣብቲ ሰልፊ ተደሪቶም ዘይተርፉ ኣብ ኤርትራዊ ጉዳያት ጽልዋ ዘለዎም ዛዕባታት ዳህሲሱን ኣገደስቲ ውሳኔታት ወሲኑን እዩ። ሰልፊ ዴሞክራሲ ህዝቢ ኤርትራ እውን ከም ኣካል ደንበ ተቃውሞ ኤርትራ ክንድቲ ክስጉሞ ዝግባእ ከም ዘይሰጎመ ዘርኢ ገምጋማት ኣብዚ ጉባኤኡ ኣካይዱ መዋፅኦ ዝበሎም ኣገደስቲ ፖሊሲታት እውን ሓንፂፁ ናይ ኣተገባብራኡ ሜላታት ስኢሉ ፈጸምቲ ትካላት እውን ኣቑሙ። ኣብዚ ናይ መወዳእታ ሲሶ ዓመት 2015 ድማ ውሳኔታት ካልኣይ ጉባኤኡ ንምዕዋት ብዘኽእል ኣገባብ ነፍሱ ክወዳደብ ጸኒሑ። ምስ እዚ መስርሕ ምድላው ጉባኤ ጎኒ ጎኒ ኣብዛ ነፋንዋ ዘለና ዓመት ኣብ ኩሉ መዳያት በቲ ሓደ ወገን ንጸረ ህዝቢ ተግባራት ጉጅለ ህግድፍ ኣብ ምቅላዕ በቲ ካልእ ወገን ድማ ብሓፈሻ ንኣደንበ ተቃውሞ ብፍላይ ድማ ንፖሊሲታት ሰልፊ ዴሞክራሲ ህዝቢ ኤርትራ ኣብ ኤርትራዊ ሕብረተሰብ ንምስራፅን ምስ ዓለም ለኻውን ዞባውን ትካላት ንምልላይን ከይሰልከየ ዝሰርሓላ ዓመት ነይራ። ኣብቲ ምስ ካልኦት ተመሳሳሊ መትከልን ዕላማን ዘለዎም ብሓባር እምበር በይንኻ ዘይዕመም ናይ ሓባር መድረኽ ናይ ምፍጣር ዕማሙ ግና ኣይተዓወተን። እቲ ቃልሲ ከዓ ኣብዚ መዳይ እውን ቀጻሊ ኣሎ። ዝሓለፈስ ሓለፈ ኣይትድገመኒ ዝተረፈ ከም ዝበሃል ዘረባ ለባማት ኣብዚ ሓደ ዓመት ኣፋኒኻ ካልእ ሓድሽ ዓመት ናይ ምቕባል መሰጋግር እዋን ኮይንና ብዛዕባ እቲ ኣብ ዝሓለፈ ዓመት ክንዕውቶ ዝግብኣና ዝነበረ እሞ ዘይዕወትናዮ ኣይኮነን ክንቁዝም ክንትክዝን ክንጠዓስን ዝግብኣና። ብርግጽ ድኽመትና ኣሚንና ነፍስና ብመንጽር ናይ ዝሓለፈ ውፅኢትና ክንነቅፍ ቅቡል እዩ። ናይ መጻኢ ዓመት መደባት ኣብ ምዕዋት እውን ኣስተዋጽኦ ኣለዎ። ንናይ ዝሓለፈ ዓመት ክንመልሶ ዘይንኽእል ናይ ሕፅረት ተመክሮና ሕራይ ኣይንረሳዕዮ። ቀንዲ ኣድህቦናን ቆላሕታናን ግና ናብቲ ጌና ኣብ ኢድና ዘሎ መጻኢ ዓመት እዩ ክኸውን ዝግብኦ። ኣብዛ ንርከባ ዘለና መጻኢት ዓመት 2016 ነዞም ኣብ ላዕሊ ዝተዘርዘሩ ድኽመትና ጉሊሖም ዘርእዩ ሕፅረታትን ዘይቁርዑ ኣተሓሕዛ ጉዳያትን ክንእርሞም ክንክእል ኣለና። ነታ ናይ ወይ ተቐጻሊት ዓመት 2017 እንተኾነ ኩሉ ጸገማትና ፈቲሕና እንተዘየለ ከዓ ጸገማትና ክንፈትሕ ከም እንኽእል ዝእምት ንጹር መገዲ ክነረክባ ይግባእ ኢልና ብትብዓት ክንነቅል ይግባአና። እቲ ትብዓት ኣብ ምጭራሕ ጥራይ ዘይኮነ እንተላይ ኣብ ምትግባር ምዃኑ ከዓ ክንርኢ ይግባአና። ኣብ ክንዲ ኣንፍኑ ናይ ግዜ ሜዳ ንጭርሕ መዓስ እንታይ ከም ንሰርሕ ንምምልካት ምስ ግዜ ውዱእ ቆፀራ እንተንሕዝ እውን ጽቡቕ እዩ። እዚ ናይ ግዜ ደረት ምስፋር እንታይ ክትሰርሕ መዲብካ ኣብኡ እንታይ ተግቢርካ እንታይ ከ ኣይተግበርካን ስለምንታይ ከምኡ ኮይኑ ኣብ ምግምጋም እውን ሓጋዚ ስለ ዝኾነ እዩ። ከም እምንቶ ሰልፊ ዴሞክራሲ ህዝቢ ኤርትራ ኣብዛ ሓዳስ ዓመት እውን ከም ወትሩ ኩልና ውድባትን ሰልፍታትን ድርብ ዕማም ይጽበየና ኣሎ። እቲ ሓደ ኣብ ውድብካን ሰልፍኻን ዝዕመም ውሽጣዊ ዓቕሚ ምፍጣርን ናጽነትካ ምውሓስን እዩ። እቲ ካልኣይ ድማ ኣብ መጽናዕቲ ዝተመርኮሰን ኣርሒቑ ዝጥምትን ስሙ እንታይ ንበሎ በዘየገድስ ናይ ሓባር መድረኽ ወይ ጽላል ምፍጣር እዩ። እዞም ክልተ ዕማማት ነቲ ሓደ ወዲእካ ድሓር ናብቲ ካልእ ዕማም ትኸደሎም ዘይኮነስ ኣብ ሕድሕዶም ዝመጋገቡ ማዕረ ማዕረ ዝዕመሙ እዮም። ቅድም ውድባዊ ዕማምካ ትውድእ እሞ ነዚ ወዲእካ ድማ ናብ ውዳብ ናይ ሓባር ጽላል ትኸይድ ወይ ንውድባዊ ዕማም ጠጠዋቢልካ ናብ መስራሕ ጽላል ትኸይድ ማለት ዘይኮነስ ከከም መድረኹ ናይ ቀዳምነታት ኣሰራርዓ ክብን ለጠቕን እኳ እንተሃለወ ማዕረ ማዕረ ዝጓዓዙን ዝመጋገቡን ዕማማት እዮም። እዚ ማለት እቲ ኣብ ውድባትን ሰልፍታትን ብዝግበር ጻዕሪ ዝፍጠር ዓቕሚ ናይቲ ናይ ሓባር ጽላል እውን ዓቕሚ እዩ። እቲ ድንፉዕ ጽላል ከዓ ተመሊሱ ናይቲ ኣብቲ ጽላል ኣጽሊሉ ዘሎ ሓይልታት ዓቕሚ እዩ ዝኸውን። ነዚ ክትግበር ከዓ ካብ ውሱን ውድባዊ ወይ ሰልፋዊ ጸቢብነት ወፂእካ ኣብ በሪኽ ቦታ ደይብካ ሰፊሕ ራእይ ክተጥሪ የድሊ። ኣብዚ ሓደራ እንብሎ ብቑዓት ኣባላት ዘይብሉ ጽላል ብቑዕ ክኸውን ከም ዘይክእል እዩ። ድሓር ጽላል ንምሕያሉ ኣስተዋጽኦ ተበርክተሉ መድረኽ እምበር ውድባዊ ድዩ ሰልፋዊ ሕፅረታትካ ተሓብኣሉ በዓቲ ኣይኮነን። እዚ ኩሉ ናይ 2016 ዕማምና ኢልና ክንወስዶ ይግብኣና። ክነተግብሮ ከዓ ብዘለና ዓቕሚ ንጽዓት ካብ ዝወፃኢ ንኸዶ መገዲ ግና ናይ ለውጢ ዕላማና ኣይዕውትን ጥራይ ዘይኮነ ንህልውናና እውን ሓደገኛ ምዃኑ ክንእመን ይግብኣና።
ክብራን ተኸታተልቲ መደብና በአረይ እዞን ሰምዑት ፀናሕና ተፈላለዩ ቋንቋታት ቢሌን ብትግሬ ብሳሆ ዜማታት ክቡርቲ ብዝሓተ ኤርትራ ሃብታም ባህልን ሃብታን ልምድን ከም ዘለዋ ዝምስክር እዩ ስለዚ ክሳብ ኣብ ምቅርራብ ናይ ምዝዛም መደብና ንኣቱ ስለ ዘለና እታ መወዳእታ ዝበልኩም ኣገዳሲ ሓበሬታ ንኩሉ ደላይ ፍትሒ እትብል ኣገዳሲት እያ እቲ ብዕለት 23 ጥቅምቲ 2015 ኤርትራ ብልብና ኣላ ትብል ናይ ሓደ መዓልቲ ሰሚናር ዝጸለዎ ኣብ ናይ ሃገር ሽወደን ናይ ቴሌቪዝዮን ዳርጋ ሙሉእ ስካንዲናቭያን ዝተረኣየ እቲ ቅኑዕ ስእሊ ሃለዋት ህዝብናን ሃገርናን ዘነጸረ እዩ ቀጺሉ እውን ካብኡ ተጸልወ እንደገና ኣብቲ ኤርትራዊ ማእከል ተሰሚ ዘሎ ኣብ ባካቨየገን ከይዶም እዞም ናይ ሃገር ሽወደን ናይ ሬድዮን ቴሌቪዝዮንን ሰራሕተኛታት ኣብኡ ከይዶም ዝዋህለልዎ ሓበሬታ ካብ ካልእ እውን እንተኾነ ዝወሰድዎ ቀጥታ ናብ ስቶክሆልም ከይዶም እውን ኣብቲ ናይ መላኽ ስርዓት ህግደፍ ኤምባሲ ከይዶም ከምቲ ንዓና ዝሓተቱና ንዑ ክሓትዎም ሰሉ ብዘይ ምዕቡል ድሑር ኣገባብ ምፍርራሕ ዝሓዘሎ ኣገባብ ተቐቢልዎም ግን ብዘይ ኣገድስ ኣብ ሃገር ሽወደን ርእይቶ ምግላጽ ነውሪ ይኮነን መን ምዃንካን እንታይ ከም ዝሰርሕን እንተዘይሓቢርካ ኸ ኣብዚ ሃገር እንታይ ከም ዝመጽእ ይፍለጥ እዩ ስለዚ እቶም ናይ ቴሌቪዝዮን ሰራሕተኛታት እዚ ትልክዕ ይብሉኻ ኣለዉ ሓቂ ዲ ሓሶት ንገረና ኢሎም ከርእየኩም እየ ኢሉ ፈኪሩሎም ፈኸሩ እንታይ ንዝብል ሕቶ ከም ንሕና ከም ሬድዮ ድምፂ ሓርነት መጺና ዘሎ ሓበሬታ እሱ ጽዑዕ ዝኾነ ሰላማዊ ሰልፊ ክካይድ ኣብ ሙሉእ ሃገር ሽወደን ስለ ዝኾነ ኩልኹም ደለይት ፍትሒ ኣብ ማሕበር ዘለኹም ዘየለኹም ናይ ብሓቂ እዚ መላኽ ስርዓትን ኣብዚ ዘለዉ ደገፍቱን ገይሩ ነቲ ሓቀኛ ሃለዋት ህዝብና ክዓብእ ዝፍትን ዘሎ ስርዓት ክንገጥሞኹም ዘለና ብምባል ከም ሬድዮ ድምፂ ሓርነት ምጽዋዕ ጥራሕ ዘይኮነ ኣብ ምሕብሓቡ ምእላዩ ነዚ ጉዳይ ኢድና ጥራሕ ዘይኮነ ኣብ ቀዳመይ ተዋሳእትነት ከም ዘለና ቁርብትና ንገልጽ ኩሉ ኻ ትሰምዕ ዘለኻ ኤርትራዊ ኸዓ ኣብ ሙሉእ ሃገር ሽወደን ዋላ ሙሉእ ኤውሮጳ እውን ክኸይድ እዚ ኣብ ዓዲ ጥልያን ንኣብነት ኣብ ከተማ ሚላኖ ድሕሪ ሕጂ ኩልኻትክን ከም ብሓድሽ ተሰሪዕኽን ተወዲብክን ግቡእኽን ተደየማሊኽን ኣብ ገገዛኽን ፀጥታ ጌርና ኣለክን ክብል ከም ዘፈራርሐን መጺሎ ከምኡ ብስዑድያ ብርያድ ተጀሚሩ ኣብ ተፈላለየ ሕጂ እውን ቆፀራ ተገይሩሎ ኣብ ሮማ ንዕለት 8 ዝበሃል ማለት እዩ ሕጂ ኣብ ዓድና ሰላም ኣሎ ኣብ ዓድና ግፍዒ የለን ኣብ ዓድና ፀገም ናይ መሰል ወዲ ሰብ የለን ኢልኩም መስኩር ዝብል ሓሰት ወረቐት ካ ረኺብና ኣለና ናብ ዝምልከቶ ኸዓ ከነሓላልፍኩም ምዃንና ንፈልጥ ስለዚ ክቡራን ተኸታተልቲ መደብና ሕጂ ኣብ ምዝዛም ናይ መደብና ንኣቱ ስለ ዘለና መደምደምታ ናይዚ መዓልታዊ መደብና ሓንቲ ናይ ሓው ዓንዲት ዕቑባይ ክሓልፍ ትብል ዜማ ክጋብዘኩም እየ ስለዚ ድሕሪኡ ክፋነወኩም ስለ ዝኾንኩ ናይዛ ብርኽቲ መዓልቲ እንራኸብኩም ደለና ኸኣኒ ናይዚ ኣዳለውቲ ድራር ማንታይ سعيد حكيم أمجد ياسين عمر جمع عمر عبد الرحمن سليمان أبز خواهبي كما هم زلو نزي معلتزي سلام تازبولهم يوم بمبال نايمك نبارن سئلن كأ سعيد إدريس إنا سلزي سناي حدش عمت ناي تعنا مجمرتا دعريخا عمت حارنت بزو حقيفة سلزلنا بسرعة عقد محضر نعمتها بهاجرنا إنه ملسولي يكبرنا سلزي ناي زي ما خجابزوكم ناي عنديت عباي كوجحي يتبل اسكي نسمع مالتي صناعكم قدر قحيو زبي أجغى عاستو بالهزبي صناعكم قدم كان بحد إنسان وانتي مسلك سلام كسئلنا بكذا باسعنا قاق مفسرق تقينك لام بلعوم سندم قلوها
غزاغا باسعداغا مفتسر بتبينكا لام بليعوم سندام قلوها هيوت كتمكر كتما مغزانا لحتة اللوم نايت مال سدرانا عابلو سبت مال شقو اقري سورا ما تطوم سسبدو نفحيتو نينا عابز تعما اوان حبرا قيايرا بابركو كون دلع نعنا حديد عشاق ورزي لبام تمثل زت عزازب جزي متين دون هال كوجحيو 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 سيدني إيد كل غانا بحدا أسألك بك عسدتك تاريخ صراح لهم يا جزيغا ولا يتسلم تصفاي تقرتيغا بحرص لا أنبانا لو كدميغا سبحان را لب باغبرو نخط نبرو بل عمبر نخط بل عيد امبرو هاي ايدي ايدكا تلعل من انسي صررتو خبك عند بعات عدي غدي اوي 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 مرت سلميتو عشاق ورزي لبام تمثل زت عزازب جزي متين دنهال كوجحيو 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 كبران تخطات مدامنا باري اندغنا دقيبنا دقاقيبنا كم محدار رجل دمس حرنت انقع عبكعنا أبزا تاريخاوي عامت كلتشحن 15 بزح مهراتنا كلتشحن 16 كأخن تقبرو هايين التعتق عمتت عنا عمت حرنت كبرلنا ندبلنا نفانوكم كساب زمت قدام بحدش مدام نرخب السنايك أنا صبق سنبت يقبرلنا نابلنا نفانوتكم